پروگرام بيورو ٽائيم سان گڏ آئون غلام حسين خواجه اسان اڄ موجود آهيون سجاول ضلعي جي شهر دڙي ۾ هي شهر سياسي سماجي ۽ ادبي حوالي کان تمام اهم حيثيت رکي ٿو نه فقط اهو پر هي هن شهر جا ڪيترائي ماڻهو پرڏيهه ۾ پڻ رهن ٿا هن وقت هي شهر مختلف مسئلن جو شڪار آهي جنهن ۾ گندگي جو ڍير آهي ان کان علاوه هن شهر ۾ لاقانونيت تمام گهڻي آهي ان کان علاوه مختلف قسم جا مسئلا آهن جيڪي هن شهر جي ماڻهن کي منهن ڏيڻا پون پيا اسان اڄ ڳالهه ٻولهه ڪنداسين دڙي شهر جي مختلف سياسي سماجي اڳواڻن سان ته هو دڙي شهر جي مسئلن جي حوالي کان ڇا ٿا چون اسان گڏ موجود آهي قومي عوامي تحريڪ جو اڳواڻ عزيز ميمڻ سائين تان ٻڌايو دڙي شهر جا هن وقت ڪهڙي نوعيت جا مسئلا آهن. سائين توهان سنڌ ٽي وي وارن جي نوازش جو اڄ توهان اسان جا مسئلا ٻڌڻ آيا آهيو دڙي جا کوڙ سارا مسئلا آهن گذريل 15 سالن کان وٺي هتي ته ڪا ترقي ٿي ناهي يا گذريل مشرف جو دور هجي يا 7 سال هي پيپلز پارٽي جا هجن توهان ڏٺو هوندو ته اسان جي شهر جا گٽر اٿلن پيا ناليون ڀڳيون پيون آهن گهٽيون ڀڳيون پيون آهن ان تي ڌيان ئي ناهي شهر ۾ سوزڪي اسٽاپ تي گٽر نالو تباهه ٿيو پيو آهي شهر جي پارڪ جيڪا آهي سا موالين جو آجامگاهه ٿي پئي آهي، شهر ۾ منشيات آهي، آڪڙا پرچي آهي، جوا آهي، انهن اسان جي شهر کي تباهه ڪري ڇڏيو آهي، دڙي جي نئين پل تي قبضا لڳا پيا آهن، انهن قبضي خورن کي ڪير چوڻ لاء تيار ناهي، اسان جي شهر جا جيڪي اسڪول آهن اهي زبون حالي جو شڪار آهن، واٽر سپلاء جو اسان جو فلٽر جو پاڻي جو مسئلو نٿو حل ٿئي ۽ شهر ۾ سيوريج جو سسٽم تمام خراب آهي، برسات جي ٽيم تي شهر ٻڏي وڃي ٿو، ڦرون ته بي انتها آهن، ٽيون ڏينهن دڙي مان هتان ڪيري ٺٽي شهر ڏانهن ڪيريون وڃن ٿيون، دڙي مان ڪيري نڪتي آهي صرف اڌ ڪلو ميٽر شهر کان ٻاهر وئي آهي ٻيلياري روڊ تي ته اها گاڏي بيهاري سڄي ماڻهن جي گاڏي ان کي ڦر ڪئي وئي آهي، امن امان جي حوالي سان به اسان جي هتي تمام خطرناڪ صورتحال آهي. ٽي ايم او صاحب جيڪو آهي اهو هتي سياسي ماڻهن کي رشوت طور پئسا ماهوار ڏئي وڃي ٿو لکون روپيا اهي وٺن ٿا ۽ ڪو به ڪم نه آهي جيڪي به حڪومت ۾ ڌريون اچن ٿيون اهي پنهنجو پاڻ کي ٺاهين ٿا انهن پاڻ کي ٺاهيو آهي ترقي ته اسان پنهنجي اکين سان زندگي ۾ ڏٺي ڪونهي جنرل ضياء الحق جي زماني کان وٺي اسان جو شهر اڄ به ان ئي حالت ۾ آهي جيئن ئي اسان ننڍڙا هئاسين فوجي اسان دور ڏٺو هو ان کان پوء وري به دور بدلجندا رهن ٿا دڙي ۾ اها ئي ساڳي حالت آهي اسان اڄ به جمهوريت جو سج هن ضلعي ۾ يا هن شهر ۾ اسان ڏٺو ئي ناهي اهي ئي ساڳي ماڻهو آهن جيڪي لڳاتار کٽي اچن ٿا ڌانڌليون ڪري اچن ٿا ڪڏهن هن پارٽي ۾ ڪڏهن هن پارٽين ۾ ويٺا آهن انهن اسان جي شهر جي ترقي لاء ڇا ڪيو آهي جيڪا اسان جي سنڌ حڪومت آهي اهي جيڪي به دوست آهن انهن هي سڌي انهن جي ڪارڪردگي زيرو آهي نه ڪو منسٽر هتي اچن ٿا يا ڪا ايڏي ڪو کليل ڪچهري ڪري ماڻهن جا انهن مسئلا ٻڌا هجن ڪو آفيسر به اسان پنهنجي شهر ۾ نه ڏٺو آهي جو شهر ۾ ڪنٽرول اچي ڪرائي ته بابا شهر ۾ جيڪي مهانگائي آهي توهان هر شهر ۾ ويندا توهان کي ڪٿي نه ڪٿي اگهه جيڪي اسان جا هوندا مناسب ڏسڻ ۾ ايندا ۽ هتي اگهه معنيٰ سمجهه ته اسين آمريڪا ۾ رهيا پيا آهيون ايڏا اگهه اسان جا دڪانن تي مهانگا آهن ان حوالي سان به اسان جي شهر ۾ حالت خراب آهي ۽ توهان اکين سان هلي شهر ۾ ڏسو هن شهر ۾ لائبريري ڪونهي اسان جي شهر جا ماڻهو سڄي دنيا ۾ ويٺا آهن آمريڪا ۾ ويٺا آهن لنڊن ۾ ويٺا آهن وڏا وڏا ڊاڪٽر انجنيئر وڏا وڏا سياستدان هن شهر جا آهن پر هن شهر لاء انهن ماڻهن ڪجهه ڪونه ڪيو آهي جيڪو به ماڻهو اقتدار ۾ اچي ٿو انهن پنهنجو بنگلو ٺاهيو آهي، پنهنجي گهٽي ٺاهي آهي، سياسي انتقام ورتو آهي، ڪنهن به سياسي ڪارڪن جي گهٽي اڄ ڏينهن تائين نه ٿي ٺهي، ڪنهن به قومپرست پارٽي جي ڪارڪن جي گهٽي نه ٿي ٺهي، ڪنهن صحافي جي گهر جي گهٽي نه ٿي ٺهي، توهان هلي ڏسو ته سهي اسان سان ظلم ڪهڙو آهي. ته ٻڌايو ته سياسي ماڻهن جو ڇا ڪردار آهي دڙي شهر جي مسئلن جي حل جي حوالي کان؟ هتي وڌ ۾ وڌ ڪردار جيڪڏهن هتي پارٽيون آهن هڪڙي ته پيپلز پارٽي آهي ٻيا قومپرست ڌريون آهن قومپرست اقتدار ۾ نٿا اچن پر اهي پنهنجي مسئلن لاء هتي آواز اٿارين ٿا جدوجهدون ڪن ٿا اسڪول جو مسئلو هجي روڊ جو مسئلو هجي يا شهر ۾ سماجي براين جو مسئلو هجي اهو ته وڌ ۾ وڌ هڪڙو پريشر گروپ آهي پنهنجو آواز اٿاري ٿو پر ڪارڪردگي ڏيکارڻي آهي اسان جي حڪومت کي جن وٽ وسيلا به آهن سورس به آهن انهن جو فرض آهي ته پنهنجي شهر کي ٺاهين شهر کي ته انهن ٺاهيو ئي ڪونهي نه هو اليڪشن ۾ ٺپا هڻي چڙهي وڃن ٿا پوء ماڻهن سان ته انهن جو تعلق ئي نه آهي انهن جو صرف پنهنجي پيٽ سان تعلق آهي پنهنجي خاندانن تائين اهي محدود آهن نوڪريون به توهان ڏٺو هوندو هن شهر ۾ 15,000 شهر جي آبادي آهي وڌ ۾ وڌ 100 ماڻهن کي نوڪريون مليون آهن ۽ ٽوٽل ماڻهو بيروزگار ويٺا آهن غريبن جا گهر آهن ڪون ته غريب طبقو آهي تعليم اسان جي شهر جي جيڪا ڪنهن دور ۾ عروج ۾ هوندي هئي اسان جي تعليم دڙي جي اڄ اها اسان جي شهر جي تعليم موڪلائي وئي آهي. هاء اسڪول جيڪو آهي اهو زبون حالي، پرائمري اسڪول زبون حالي شڪار، گرلس هاء اسڪول جيڪو اسان جو آهي نياڻين جو اسڪول آهي اهو به بلڊنگ ٽٽي پئي آهي ۽ توهان دڙي جو مين روڊ ڏسو دڙو بٺورو روڊ ڏسو هي حڪومت آهي هنن کي رڳو هڪڙي فون جي ضرورت آهي فون ڪريو دڙو بٺورو روڊ ٺهي وڃي ۽ سو به چون ٿا ته ڪو بااثر ماڻهو آهي جيڪو دڙي جا پئسا شفٽ ڪري ويو هليو آهي بٺوري اها آهي هتي جي اسان سان ظلم دڙي جي اسپتال توهان ڏسو هلي ته گهٽ ۾ گهٽ ڇهه يونين ڪائونسلن کي هڪڙي سرڪاري اسپتال ڪور ڪري ٿي هتي نه آپريشن ٿيٽر آهي نه وڏا ڊاڪٽر اچن ٿا اهي اسان جون توهان ئي مٿي ڳالهيون پهچائي سگهو ٿا گهٽ ۾ گهٽ سنڌ ٽي وي هميشه آواز اٿاريو آهي ماڻهن لاء ۽ اسين اميد ٿا ڪريون ته سنڌ ٽي وي ضرور اسان جون اهي ڳالهيون ايوانن تائين پهچائيندي. توهان ٻڌايو ته دڙي شهر جو ماضي ڪيترو شاندار هو؟ ماضي ۾ امن هو شهر ۾ مثلاً دڙي شهر ۾ جيڪڏهن ڪنهن ڪم ڪرايو آهي ته مرحوم سومار سومرو چيئرمين رهيو آهي دڙي ۾ ان ڪم ڪرايو مرحوم صديق سومري ڪم ڪرايو مرحوم ارباب نجم جو دور جيڪو آهي اهو شهر لاء هڪڙو مثالي دور آهي انهن ماڻهن ڪم ڪرايو آهي ماضي ۾ ۽ ماڻهو انهن کي ياد ڪن ٿا اڄ به ياد ڪن ٿا ان کان پوء جيڪي به ناظم آيا آهن انهن ڪم نه ڪيو آهي انهن پنهنجو پاڻ کي ٺاهيو آهي ۽ اهو تسلسل هلندو اچي پيو ۽ هينئر ته حالت ٻي آهي هاڻ ته ناظم آهن ڪونه هينئر ٽي ايم او ويٺا آهن انهن کي رکيو ئي اهو ويو آهي ته بابا لٽ مار ڪريو، توهين کائو، اسان کي کارايو، وري به حساب ڪتاب ٺهي ويندو ته گهٽيون ٺهي ويون، روڊ ٺهي ويون ۽ ناني کائڻ واري ناني رڌڻ واري ڏوهٽا کائڻ وارا آهن هتي. دڙي شهر جي مقامي ماڻهن جو چوڻ آهي ته هي شهر سياست جي ور چڙهي ويو آهي جنهن جا مسئلا وڌندا ئي وڃن ۽ کوٽن مسئلن جي حل لاء ڪنهن به قسم جا ڪا به ڪي به اپاء نه ورتا ويا آهن اسان ڳالهه ٻولهه ڪنداسين هتان جي مقامي جي جي يو I F جي مقامي اڳواڻ حافظ عبدالغفور سان سائين تان ٻڌايو ته هن شهر جا ڪهڙا مسئلا آهن ۽ هن شهر جو ماضي ڪهڙي قسم جو هو ۽ هاڻو هي جيڪو هاڻوڪي صورتحال آهي اها ڪيئن آهي. ادا شهر جا مسائل آئون کڻي هيئن چوان ته اسان جو شهر دڙو مسائلستان لڳو پيو آهي ته ان ۾ ڪو به مبالغو ڪونهي. شهر جي مسئلن کي جيڪڏهن ڏسجي ٿو ته اڳي ائين هوندو هو ته اسان جي سامهون هڪڙو ٻه مسئلو هوندو هو جنهن تي اسين دل کولي ڳالهائينداسين پر هينئر مسائل ايڏا آهن جو اسين جيڪڏهن هتي ڪلاڪ ويهي اوهان جي سامهون ويهي گهوڙا گهوڙا ڪريون ۽ پوء به اسين جيڪڏهن هتان نڪرنداسين سمجهنداسين ته اسان ڪجهه به ڪونه ڳالهايو شهرن جي گهٽين مان ته اوهين پاڻ هلو پيا اوهان ڏٺو هوندو ته حالت ڪهڙي آهي اسان جي هن وارڊ ون ۾ ته گٽر اڃا تائين سرڪاري منظور ئي ڪونه ٿيا آهن ۽ جيڪي منظور ٿيا آهن انهن جي پوزيشن اوهان جي سامهون آهي ته ماشاء الله مهينن جا مهينا نڪرن ئي ڪونه ۽ شهر جي جيڪي مين روڊ آهن بٺورو آهي يا هن پاسي وارو ٻنو روڊ آهي انهن جي پوزيشن اها آهي ته آئون سمجهان ٿو ڊليوري ڪيس وارن کي هروڀرو ڪي اسپتال ۾ وٺي ٿا وڃن انهن کي جيڪڏهن انهن روڊن تي آڻجي ته معاملو آساني سان بغير پئسن جي حل ٿي ويندو انڌير نگري لڳي پئي آهي، انڌير نگري چرٻٽ راجا اڳي ٻڌندا هئاسين هاڻ دڙو شهر انهن مسئلن جي ڪري انڌير نگري چرٻٽ راجا آهي، اسان وٽ بجلي جو معاملو ته ايڏو گنڀير آهي هڪڙو ته 24 ڪلاڪن مان 16 ڪلاڪ اسان وٽ لوڊشيڊنگ آهي سو به ڪن خاص موقعن تي ايتري لائٽ هوندي آهي اٺ ڪلاڪ اسين خوش ٿيندا آهيون ۽ وڏو الميو اسان سان اهو آهي معاملا بجلي جي ۾ ته اسان وٽ ڏينهن هجي توڙي رات هجي ڪڏهن به اها پاور سئو کان مٿي نٿو چڙهي ۽ دڙيشر جو توهان سروي ڪريو ته هر گهر ۾ هر دڪان ۾ هر جڳهه تي توهان کي اسٽريٽ لائٽر ملندا جيڪي وولٽيج 80 کان چاڙهي ان کي 220 ڪري ڏيندا جيڪڏهن ڪو مسڪين اهڙو آهي جنهن وٽ اهڙي قسم جي ڪا سهولت ڪونهي ته پوء ان سان ڪو به معاملو ويچاري جو ڪونهي ان مسڪين جي گهر ۾ نه ڪو واشنگ مشين ٿي هلي نه ڪو پاڻي جو موٽر ٿو هلي ان جو نه ان جي قسم گهر ۾ ڪنهن قسم جو سيور ٿو هلي ايترو خدا جو قسم پاور گهٽ آهي جو اسان جا سيور به نٿا ڀرن ۽ جيڪڏهن شهر جي اندر توهان روڊن جو معاملو ڏسو پل توهان جيڪو مين هيء پل هينئر ٺهي آهي ڪو ايڏو عرصو ڪونه ٿيو آهي پل جي مٿان توهان ته آيا هوندا ٺٽي کان توهان پنهنجي اکين سان ڏٺو هوندو ٻي هڪڙي پاسي مڇين وارن جو قبضو ٻئي پاسي پيڙين وارن جو قبضو ۽ رات جو روڊن تي گاڏيون بيهنديون آهن گاڏيون ڌوندا به هن پل تي آهن ۽ هينئر ته پڪا قبضا ٿي ويا آهن پل جي چوڌاري اهي معاملات آهن ۽ شهر جا مسئلا ڇو نٿا حل ٿين انهي ڪري جو اسان جو مسا شهر سياسي حوالي سان يتيم ٿي چڪو آهي ڪن چند اڳ ٽيم اڳ ۾ هينئر جيڪو ارباب رميز صاحب جيڪو پي پي تا ناظم پي پي جو اڳواڻ آهي جڏهن هو شيرازي گروپ ۾ هو ۽ نظامت جي سيٽ تي هو خلوص دل سان ان شهر جي مسائل کي اهو مسئلي کي اهم سمجهيو ته آئون ٽريفڪ کي جيڪو آهي سو کولايان ۽ حد دخليون ختم ڪرايان پر اهو ان ٽيم تي به سياسي مسئلا اڳيان آيا. ڪن ماڻهن سياسي بنياد تي ان چيز کان انڪار ڪيو ۽ اڄ ڏينهن تائين شهر جي اندر هينئر ته اڃا ڪمادي جي پوزيشن شروع ڪونه ٿي آهي، ڪمادي ڪٽائي شروع ڪونه ٿي آهي، هينئر پوزيشن اها آهي ته ٻه گاڏيون گڏ ڪونه ٿيون مٽي سگهن، حتيٰ ڪه جيڪڏهن ڪو هڪڙي گاڏي اچي ٿي ته ماڻهو ڪونه ٿو مٽي سگهي، سڀاڻي جڏهن ڪمادي جي سيزن شروع ٿيندي ته حالت شهر جي ڪهڙي هوندي، هن ٽيم تي ڪلاڪن جا ڪلاڪ روڊ جام آهي، شهر جي اندر روڊ جيڪو آهي بلاڪ آهي، جڏهن سڀاڻي ڪمادي جي سيزن شروع ٿيندي اڃا ته وڏي پل اسان جي بند آهي، پل بند ٿيڻ جي ڪري ڇا پيو ٿئي ته وڏيون گاڏيون شهر ۾ تمام گهٽ پيون اچن پر سڀاڻي اهي گاڏيون جيڏي مهل شروع ٿينديون ۽ شهر جي اندر جڏهن ڪماند جي سيزن شروع ٿيندي ته حالت اها ٿيندي ته آئون سمجهان ٿو ڇهه ڇهه ڪلاڪ اهي روڊ جام هوندا ۽ شهر جو ڪو ڌڻي سائين اسان کي ڏسڻ ۾ نٿو اچي. توهان ٻڌايو ته ارباب رميز جي تعلقي ناظمي جي دور ۾ بٺورو دڙو روڊ ٺهيو جيڪو ٻه سال به ڪونه هليو توهان ڪيئن ٿا ڀانيو ته اها ڪارڪردگي ڪيئن آهي؟ ادا روڊن جي سياست جيڪڏهن ڏسجي نه ته واقعتن اسان کي ڏک سان چوڻو پوي ٿو ته اهو وڏو پئسو ان تي خرچ ٿيو ۽ هڪڙو اهو روڊ نه بلڪه نظامت واري دور ۾ به جيڪي روڊ ٺهيا انهن جي پوزيشن اها ساڳي آهي ۽ شهر جي اندر هينئر جيڪو هي روڊ ٺهيو آهي جيڪو شهر جو اسانجو مرڪزي روڊ آهي مين شهر جو روڊ آهي ۽ شهر به اهو جنهن ۾ اسان وٽ وڏا وڏا عهدا سڀ هتي پي پي او ضلعي صدر به دڙي جو ايس ٽي پي جو ضلعي صدر به دڙي جو ۽ ان سان جيڪو آهي سو جسقم جو جيڪو سيڪريٽري جنرل ضلعي جو اهو به دڙي جو ۽ وڏي وڏي پارٽين کي اسان جيڪو آهي سو جڳهه ڏني آهي وڏن وڏن اهم ماڻهن کي اسان جڳهه ڏني آهي هينئر توهان جي سامهون پوزيشن ڏسو شهر جي اندر ڪيڏو معزز جيڪو آهي سو نظام ٺهيل آهي شهر جو ته هاڻي جيڪو شهر جو مين روڊ ٺهيو آهي ان جي اندر ڏامر ته ڏيکاريو ئي ڪونه ويو آهي ۽ پٿر به اسان کي ته ٻڌايو ويو مون کي ڪنهن شهر جي معزز ماڻهن ٻڌايو ته جيڪي ٺيڪيدار ويچارا هتان هتان ٻاهر روڊن تي ڪم پيا ڪن انهن کي ڪن مان جهلي کڻي آيا ته بابا توهان جي فلاڻي جڳهه تي ٻه فوٽ رهجي ويا توهان جي فلاڻي جڳهه تي ڇهه فوٽ رهجي ويا فلاڻي جڳهه تي اٺ فوٽ رهجي ويا گن پوائنٽ تي ان کي چيو ويو ته هاڻي هن روڊ کي اسان کي ٺاراهي ڏي پوء جڏهن اهو روڊ ان کي گن پوائنٽ تي ٺارايو ويو ته ان مان به جيڪو ڪميشن جا مسئلا سامهون آيا جنهن ڪري روڊ جي حالت توهان جي سامهون. سياسي ماڻهن جو ڇا ڪردار آهي شهر جي مسئلن جي حوالي سان؟ سياسي ماڻهو ابا گهوڙا گهوڙا ڪري ڪري ٿڪي پيا هتي ته پوزيشن اها آهي ٺري جي معاملي تي ۽ آڪڙا آڪڙا شام جو توهان نڪرجو شهر جي اندر ته آڪڙن وارا ائين دڪان سجايو ويٺا آهن جهڙا ڀڳڙا ۽ جيڪو آهي سو پڪوڙا وڪڻي رهيا آهن چئني پاسن کان آڪڙن وارا ويٺا آهن ٺرو عام ٿي رهيو آهي اڳي ته هو ٺرو پر سائين قائم علي شاهه جڏهن ڪراچي اندر هينئر شراب جي اندر مرڻ وارن کي شهيد جو لقب ڏنو آهي تنهن کان پوء آئون چوندو آهيان جام شهادت آهي اهو ۽ هاڻي ته انهن جي نظر ۾ جام شهادت آهي ٺرو گهر گهر جي گهٽي گهٽي جي اندر آهي سياسي مسئلن تي اسان گهوڙا گهوڙا ڪئي آئون خود اسان جي جماعت جي طرفان ٽي سال اڳ ۾ ٿاڻي تي وياسين اسان وڃي جڏهن اهي مسئلا رکيا ته ڀاء هيڏو ظلم آهي شهر سان اکڙن جي معاملي ۾ ۽ ٺري جي معاملي ۾ ته ايس ايڇ او صاحب پاڻ چيو ته يار اسان جو جيڪو آهي سو ڀتي جو مسئلو آهي اسان جي پئسن جو مسئلو آهي ۽ سنڌي اسڪول ۾ سنڌ ڌرتي وارن ڌرتي ٽي وي وارن جي طرفان جڏهن اهو سيمينار ٿيو ان ۾ مون ان ايس ايڇ او جو نالو وٺي ڪري چيو هو ته صاحب چوي ٿو ته اسان جي پئسن جو معاملو آهي اسان کي جيڪو آهي سو ان معاملي ۾ بخش ڪري ڇڏيو هاڻي سياسي ماڻهو ڇا ڪندا گهوڙا گهوڙا ڪئي سين هر فورم تي ڪئي سين هر پليٽ فارم تي گهوڙا گهوڙا ڪئي سين پر شهر جا مسئلا جيئن پوء تيئن بگڙن پيا ٺهن ڪونه. دڙي شهر جي مسئلن جي حوالي کان اسان ڳالهه ٻولهه ڪنداسين سماجي اڳواڻ مختيار ڌايو ته سائين توهان ٻڌايو ته ڪهڙا مسئلا آهن دڙي شهر جا. سائين سڌي ڳالهه اها ته جمهوري دور ۾ جمهوريت پسندن جي شهر ۾ ايڏو ظلم ڪڏهن به ڪونه ٿيو آهي جهڙو هينئر ٿي رهيو آهي. اسان جو شهر کنڊرات ٿيو پيو آهي. گذريل 15 سالن کان صفائي جو نظام ناڪاره، گٽر ڊرينيج سسٽم ختم، پيئڻ جي پاڻي جي سهولت تمام تر ايڏي بدحال آهي جو ماڻهو ڪجهه چئي نٿو سگهي. امن امان جو مسئلو ايڏو خراب آهي جو رات جو ته سج لٿي کان پوء ته ماڻهو گهر کان ٻاهر ڪونه ٿو نڪري سگهي. ڦر، چوري، واردات، ان کان علاوه ڪچي شراب، ٺري جو جيڪي سسٽم آهي ان ته نوجوانن جي زندگي اجل ڪري ڇڏي آهي. شريف ماڻهو جو ته گهر مان نڪرڻ ئي محال ٿي ويو آهي. اسين تمام گهڻو جيڪو سو مايوس آهيون ههڙي ماحول ۾ پنهنجن ٻچن ٻارن کي ڪهڙي اسين جيڪو سو زندگي جي سهوليات مهيا ڪري سگهنداسين. روزگار جا مسئلا ته پنهنجي جڳهه تي رهيا ليڪن جيڪي بنيادي سهولتون آهن انهن کان به اسين محروم آهيون. پيئڻ جو پاڻي ناهي، صفائي سٿرائي جو مسئلو ۽ صحت جا مسئلا، تعليم تباهه، ڪو اهڙو ڪو سسٽم ئي نه رهيو آهي جيڪي اسين چئون ته ڪو هي سلجهيل آهي. وارڊ نمبر 6 7 ۾ گذريل 15 سالن کان واٽر سپلائي جي سپلائي بند آهي. اسان پنهنجي مدد پاڻ تحت مٺي پاڻي جي سپلائي اسان پنهنجي مدد پاڻ ڪريون ٿا تقريبن 400 گهرن جي ليڪن ٽي ايم اي، يا ميونسپل ادارن جو اسان سان ڪو به رابطو ئي ڪونهي ۽ ڪو به اسان سان انهن جو سهڪار ناهي. ان کان علاوه دڙو بٺوري جو جيڪو مين روڊ آهي جيڪو تمام پراڻو روڊ آهي افسوس جي ڳالهه اها آهي جو هن شهر ۾ تقريبن جيڪي سياسي جماعتون آهن انهن جا اڳواڻ اسان جي شهر سان تعلق رکن ٿا موجوده جيڪو سو وقت ۾ هتان پيپلز پارٽي جو ايم اين اي به پيپلز پارٽي جو بيٺو ليڪن اهو اليڪشن نه کٽي سگهيو مختلف وقتن تي هتي صوبائي وزيرن جو به اچڻ ٿئي ٿو پر خبر ناهي ڇو انهن جي نظرن کان اهو روڊ نٿو گذري شهر جي به حالت اها آهي جو بجلي منهنجي خيال ۾ چوويهه ڪلاڪن ۾ ڪو چار ڪلاڪ هلندي هجي باقي ته شايد ڳولي لڀجي مڇر جو ايڏو آزار آهي جو آئون سمجهان ٿو ته خدا معاف ڪري جيڪڏهن اهڙي صورتحال رهي ته ڪو شڪ ڪونهي ته ڊينگي يا مليريا جا ڪيسن جو زياده تر تعداد جيڪو سو اسان جي شهر مان هوندو. ڪتا مار مهم جي حوالي سان به صرف ڳالهيون ٻڌڻ ۾ آيون پر ڪو به عملي ڪم نه ٿي سگهيو آهي. صرف ڳالهين جي حد تائين آهي. هاڻ محرم الحرام به اچي ويو آهي ان جي باوجود به هونء کڻي ٺهيو پر امام جي غم جا ڏينهن آهن عزاداري جا جلوس برپا ٿين ٿا ۽ انهن جا روٽس آهن امن امان به صحيح ڪونهي صفائي جو نظام به صحيح ڪونهي بالخصوص جتي امام بارگاهون آهن اتان ئي مٺي پاڻي جي سپلاء ٿئي ٿي پبلڪ کي عوام کي پر اسان جي هنن ادارن کي ڪنن تي جوهي ڪونهي خبر ناهي ڇو اسان کان ڪهڙي غلطي ٿي آهي اسان جي هن شهر کان جو پندرهن سالن کان اسين هن عذاب ۾ پيا لوڙيندا اچون اسان سنڌ ٽي وي مان تمام گهڻو پر اميد آهيون ته هو اسان جي انهن مسئلن کي اجاگر ڪندي ۽ اسان جا اهي مسئلا بالا اختيارن تائين ضرور پهچائيندي اسين سمجهي سگهون ٿا ته جيئن سنڌ ٽي وي پنهنجو ٻين علائقن جو آواز ايوانن تائين پهچايو آهي تيئن اسان دڙي شهر وارن جو هي آواز ضرور انهن ايوانن تائين پهچائيندي. ڪهڙو سبب آهي جو سياسي ماڻهو شهر جي مالڪي نٿا ڪن؟ بي حسي چئجي، آئون ته سمجهان ٿو ان کان سواء ٻيو ڪو ڪونهي، سواء اها بي حسي ئي آهي جو وسيلا هئڻ جي باوجود به جيڪڏهن نٿو ڪيو وڃي ڇو جو ٽي ايم اي جي قسط هر مهيني هر مهيني جي انهن تاريخن ۾ ڊيو هوندي آهي اها ملي ويندي آهي ۽ جڏهن توهان کي فنڊس رليز ٿي ٿا وڃن ته منهنجي خيال ۾ ڪو جواز ناهي جو اهي بنيادي سهولتون توهان پبلڪ کي نه پهچايو. جيڪڏهن توهان کي فنڊس رليز ٿي ويا آهن ته پوء پهچڻ گهرجن. آئون سمجهان ٿو ته اها ڪرپشن آهي. ڪرپشن ته هر هڪ ڊپارٽمينٽ ۾ آهي پر ڪرپشن جو مقصد اهو ناهي ته توهان ماڻهن کان بنيادي سهولتون کسي وٺو. اڳي هيئن ٿيندو هو جو اها شڪايت هوندي ته ڀائي فنڊس رليز ڪونه ٿيا آهن، پئسا اچن ڪونه ٿا. اسان خبر وٺون ٿا ته فنڊس رليز ٿي ويا آهن، قسطون ٽائيم تي اچن پيون. ليڪن پبلڪ سان رليٽيڊ جيڪي به مسئلا آهن انهن جي حل لاء ڪير پتوڙي ئي ڪونه ٿو ۽ سياسي سماجي ڌريون جيڪي به آهن منهنجي خيال ۾ روز هزارين احتجاج ٿين ٿا يا ميڊيا ئي اسان جي آهي جيڪا روز ڪوريج ڪري ٿي ۽ اڳتي پهچائي به ٿي پر پوء اها بي حسي ئي آهي جنهن جي ڪري ڪو ايڪشن نٿو کنيو وڃي ان کان سواء ٻيو به چارو ڪونهي اڳي عدالتن ڏانهن اسين رخ ڪندا هئاسين ليڪن هاڻي عدالتن جو به ڪردار اسان جي اڳيان جيڪو آهي سو سڀني جي اڳيان آهي، اتان به ڪو اسان کي لاڀ ڪونه پيو ملي، عدالتون پنهنجو ڪردار ادا ڪونه پيون ڪن جو اسين پنهنجا ڪيس وڙهي پنهنجي عوام جا پنهنجا جيڪي عام مسئلا آهن انهن جي حل لاء پر اتان به اسان کي هاڻي اسين نااميد ٿي چڪا آهيون شايد اسين سمجهون ٿا ته هاڻي اها جمهوريت اسان کي ڪو به فائدو نٿي ڏئي سگهي ڇاڪاڻ جي جمهوري دور ۾ جمهوريت پسندن کي جيڪڏهن فائدو نٿو ملي ته آئون سمجهان ٿو ته انهن لانگ بوٽن کي رستو ڏيڻ کپجي جو ڪم از ڪم ماڻهن جا جيڪي عام مسئلا آهن اهي ته حل ٿي سگهن ڪرپشنون ته پنهنجي جڳهه تي هونديون آهن هوڏانهن اها پوزيشن ڪونه رهندي آهي جو اسين ڪو آواز اٿاري سگهون ته ڀائي ڪرپشن پئي ٿئي ڪم از ڪم اهو ٿيندو جو عام عوام جا جيڪي عام مسئلا آهن اهي ته حل ٿيندا ڪو نظم و ضبط ته هوندو، ڪو چيڪ اينڊ بيلنس ته هوندو. هن دور ۾ ته ڪو چيڪ اينڊ بيلنس ئي ڪونهي، ڪير پڇڻ وارو ئي ڪونهي، ڪجهه ڪرڻ وارو ئي ڪونهي. لهٰذا اسين بس اميدون اسان جون خدا ۾ آهن، ان کان سوا بالا اختيارين ۾ اسين ڪنهن ۾ به اهڙو ڪو سلسلو ڏسون ئي ڪونه پيا جو اسان جا مسئلا حل ٿي سگهن. دڙي شهر جي مسئلن جي حوالي کان اسان ڳالهه ٻولهه ڪنداسين مقامي سماجي اڳواڻ وقاص احمد سان. وقاص ڪهڙا مسئلا آهن دڙي شهر جا؟ سائين دڙي جا بنيادي مسئلا پاڻي جي فراهمي آهي جيڪو پيئڻ جو پاڻي آهي واٽر سپلاء وغيره جو آهي ۽ ان کان علاوه هتي نڪاسي آب جا مسائل آهن روڊ رستا هر قسم جيڪو پورو ماحول آهي سڀني کي خبر آهي پوري ملڪ ۾ خصوصن سنڌ ۾ تمام جيڪي شهري مسئلا آهن انتهائي خراب حالت ۾ آهن. پورو شهر ڏسو ته گٽر پلٽيا پيا اٿن، نڪاسي جو ايڏو وڏو مسئلو آهي مين شهر جو توهان ڪنهن گلي تان ڪنهن روڊ مان گذري نٿا سگهو. ان کان علاوه پاڻي پوري شهر ۾ ايتري گهٽ مقدار ۾ فراهم ڪيو ٿو وڃي جو ماڻهو مجبور آهن پئسن تي پاڻي وٺڻ جي لاء. انتهائي اهو ايڏو مسئلو آهي پاڻي پيئڻ جو جيڪو هر ماڻهو پاڻي چاهي ٿو ته ان جي گهر ۾ سهولت سان ميسر ان کي ٿئي. روڊ رستن جي حالت توهان ڏٺي آهي. اسان جي شهر ۾ الائي گهڻو عرصو ٿيو آهي جو لوڪل ٽرانسپورٽ اسان وٽ بلڪل اويلبل ناهي ۽ جيڪي ماڻهو آهن سي پنهنجي پرسنل ٽرانسپورٽ استعمال ڪن ٿا جيڪا انتهائي مهنگي ٿي پئي. اهي ايترا مسئلا آهن شهر جي جڳهه جڳهه تي گلي گلي تي توهان ڏسندو ته ڪچري ڪنڊي لڳي پئي آهي. ڪا به صفائي جو انتظام ناهي شهر ۾ ان کان علاوه توهان هتي لائيٽ جو مسئلو ڏسو ٿا جيڪو پوري ملڪ جو مسئلو آهي هتي انتهائي ڇو ته ننڍا ايريا ٿي وڃن ٿا ته پوء اتي لائيٽ جو مسئلو شارٽ فال انتهائي گهڻو ٿي ٿو وڃي اهي بنيادي مسائل آهن جن جي طرف اسين حڪومت کي اهو انتباهه ٿا ڪيون حڪومت کي ڪا عرض نٿا ڪيون اهي بنيادي اسان جا رائيٽس آهن جيڪي اسان کي ملڻ گهرجن اسين تمام اقتدار اعليٰ کي اهو چونداسين ته هتي اهي بنيادي سهولتون فراهم ڪيو اسان کي. اڇا روينيو پوليس ۽ ٻيا کاتا ڪهڙي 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 نوعيت جو ڪم ڪن پيا. سائين روينيو پوليس ۽ ٻيا اهي جيڪي به اسان جا سرڪاري کاتا آهن پوري پاڪستان جو نظام ۽ پوري سنڌ جو نظام توهان کي بهتر خبر آهي ته پوليس جو اهو ئي نظام آهي ته جيڪڏهن توهان ڏسو ته گهٽڪن وارن کان ٺري وارن کان چرس وارن کان منٿليون مقرر آهن منٿليون وٺندا ۽ سڄي شهر ۾ سر عام نشو جيڪو آهي سو عام واهپو ٿي رهيو آهي پوري پوري شهر ۾ اهو مسئلو آهي ۽ پوري سنڌ ۾ اهو مسئلو آهي روينيو وارن جو به ڪو خاص ايترو ان تي انتظام ناهي توهان ڏسو ته نهري نظام پورو اسان جو برباد آهي ۽ اسان جا ڪسان اسان جا جيڪي هاري آهن سي انتهائي جيڪي پريشاني حالت ۾ گذاري رهيا آهن. دڙي شهر جو ماضي ادبي حوالي کان ڪافي شاندار رهيو آهي ڪهڙا ڪهڙيون شخصيتون آهن جيڪي هن شهر سان تعلق رکن ٿيون. سائين هتي انتهائي گهڻيون بهترين شخصيتون رهيون آهن هڪڙي هتي جي تمام ادبي ڀلي شخصيت آهي موجود آهي سائين يوسف سنڌي صاحب جن هتي جي مشهور ادبي شخصيت آهن ان کان علاوه ماضي ۾ مرحوم محمد يوسف ڀٽو صاحب جن بهترين هڪڙا شاعر رهيا آهن ۽ بهترين انتهائي ليکڪ به رهيا آهن پنهنجي ٽائيم ۾ ان کان علاوه هتي جا ڪجهه ماڻهو جيڪي آهن سٺي سٺي پوسٽن تي اسان جا زرعي يونيورسٽي جو ex vice chancellor doctor Rajab Memon رهيو آهي ان کان علاوه به الائي گهڻيون شخصيتون هتي شهر ۾ آهن جن کي الحمدلله مطلب انٽرنيشنل سطح تي پذيرائي ملي چڪي آهي. ڪهڙو سبب آهي جو سياسي ماڻهو شهر جي مسئلن کان لاتعلق آهن؟ پوري سنڌ وانگي سياسي ماڻهو صرف پنهنجو ذاتي مفاد حاصل ڪن ٿا. مثال جيڪڏهن اسان هڪڙي سيڪنڊ جي لاء تصور ڪيون ته غريب جو ٻار جيڪو آهي سو بيسڪ پرائمري تعليم ڇو نٿو حاصل ڪري سگهي؟ ان ڪري نٿو حاصل ڪري سگهي جو ان جيڪو ووٽ ڏنو آهي اهڙي وڏيري کي ڏنو آهي جيڪو وڏيرو پنهنجي کيسي ۾ پئسن جا جيڪي سي بنڊل هڻيو ۽ پنهنجي ٻا پٽ کي جيڪو آهي سو فارين ۾ پڙهائي ٿو پر هن ماڻهو جي لاء بنيادي پرائمري اسڪول ۾ جيڪو آهي سو ڪو انتظام نٿو ڪري ۽ وري ان جي مٿان اسان تي عذاب اهو آهي ته ان ئي وڏيري کي حڪومت اختيار ڏنو آهي ته اهو جيڪو آهي ماستر به اهو مقرر ڪري ۽ نتيجتن ماستر اهو ٿو مقرر ڪري جيڪو جنهن کي خود ئي پڙهڻ نٿو اچي اهو لهٰذا هي سڄو نظام اسان جو ڪرپٽ آهي مطلب ڇا چئي ٿا سگهون اسان ۽ اهڙو شهر جنهن ۾ بنيادي پرائمري تعليم ماڻهن کي نه ملندي هجي صحيح طريقي سان توهان هتان اديب ڇا توهان ته سنئون سڌو جيڪو آهي سو پيون جيڪو هوندو آهي اهو به نٿا ڪري جيڪو کڻي ڪنهن آفيس مان صاحب جي جيڪا آهي سا چٺي پڙهي سگهي ته ان تي لکيل ڇا آهي ۽ اڳيان مونکي ڇا پيغام ڏيڻو آهي لهذا بنيادي نظام کي تبديل ڪرڻ جي ضرورت آهي. مسئلن جو حل ڇا آهي؟ مسئلن جو حل سائين اهو آهي ته عوامي جيڪي اسان جا ماڻهو آهن عوامي نمائندا آهن يا جيڪي به خصوصا ميڊيا کي سنڌي ميڊيا کي منهنجي هي گذارش آهي ته تعليم جا مسئلا جيڪي اسان جا ان کي اجاگر ڪري سنڌ ٽي وي الحمدلله ان تي بهترين طريقي سان ڪم ڪري رهي آهي گذريل ويڪس ۾ گذريل مهينن ۾ اسان ڏٺو آهي ته ڀلي نموني هڪڙو پروگرام هلي رهيو آهي پر اسان چونداسين اهو ايتري حد تائين ڪافي ناهي ان کي پوري نيشنلائز ڪيو وڃي پوري سنڌ ۾ عام ڪيو وڃي ان جي لاء مختلف سيمينارس مختلف طريقي سان تاڪه سنڌي ماڻهو اٿي اسان جو ۽ تعليم کي پنهنجو جيڪو آهي سو بهترين هٿيار قرار ڏي تاڪه تعليم کان سواء ڇو ته قومون اڳيان وڌي نٿيون سگهن اهو ئي بنيادي مسئلو آهي بنيادي حل آهي بهترين ماڻهو تعليم يافته ٿي ويا ته توهان جا ڏسندو ته هي وڏيرا اسان تي گهڻو جيڪو عرصو آهي جيڪو هي غاصباڻو تسلط جيڪو اسان تي اهو ختم ٿي ويندو انشاء الله. دڙي شهر جي مسئلن جي حوالي کان اسان ڳالهه ٻولهه ڪنداسين مقامي سماجي اڳواڻ انجنيئر اي بي سومرو سان. سائين تان ٻڌايو ڪهڙا مسئلا آهن دڙي شهر جا؟ ها سائين مسئلن جو ته کوڙ سارا پرابلم آهن کوڙ سارا مسئلا آهن ۽ جنهن تي ڳالهائي سگهجي ٿو ليڪن ڪرنٽ اشو اشو جيڪو آهي اهي جيڪو آهي ايجوڪيشن جي حوالي سان آهي جيترو مون هتي ڏٺو آهي ايجوڪيشن جي حوالي سان توهان ڏسو ته اسانجي جنهن دور ۾ اڄ کان ڏهه سال پهريان اسان جنهن اسڪول ۾ پڙهندا هئاسين جيتري ايجوڪيشن جي ليول هئي هن وقت اها صفا ڪري چڪي آهي ۽ ڏينهن به ڏينهن ايجوڪيشن گهٽ ٿيندي وڃي ان جو مين سبب اهو آهي ته شهر جا جيڪي سماجي ماڻهو آهن يا جيڪي جيڪي ايجوڪيٽيڊ ماڻهو آهن اهي پنهنجي ٻارن کي گورنمينٽ اسڪولن ۾ نٿا پڙهائن ان جي اگينسٽ ڪي ٻي سٺي جيڪو آهي نه حيدرآباد سائيڊ اوڏي ٿا موڪلي ڇڏين ۽ هن جي جيڪو جيڪو آهي سلولي سلولي اها شي ختم ٿي ٿي وڃي هن ۾ سڀني جو مسئلو آهي سڀني جو پرابلم آهي ۽ جيڪي اهي ايڊمنسٽريٽرس آهن انهن شين جا يا اي ڊي او وغيره ٿي ويا يا جيڪي به آهن انهن کي ان شي جي جيڪا آهي نه اها جيڪو ان جي مٿان اي شي جو سڄو دارو مدار ٿئي ٿو انهن کي کپي ته اهي ان حوالي سان ڪو نه ڪو ڪن ٻيو هن وقت ڪرنٽ اشو جيڪو جڏهن آئون اچي ڪري ڏسندو آهيان هن وقت ته شهر جي صفائي جي حالت ڏس ڏسان ٿو ته مونکي ڏاڍو ڏک ٿيندو آهي هن وقت محرم الحرام اچي رهيو آهي اهي جيڪي عزادار آهن اهي جڏهن اگهاڙن پيرن سان انهن انهن رستن تي هلندا ته اها ايڊمنسٽريشن يا اها جيڪي شهر جي جيڪا لوڪل ايڊمنسٽريشن آهي اها جيڪو آهي نه ڇا ٻڌائي رهي آهي ته انهن جي حوالي سان ڪهڙي آهي ڪنهن قسم جي ڪائي مينيجمينٽ ڪوئي سسٽم ڪوئي سيٽ اپ نظر نٿو اچي ۽ جيڪو آهي نه مونکي ٿورو گهڻو هن وقت اهو ياد ٿو اچي ته منهنجو فرسٽ ايڪسپيرينس آهي جو انڊسٽريز ۾ ڪجهه فارين جيڪي وزيٽر آيل آهن ۽ ان سان گڏ ڪم ڪيان پيو ڏسان پيو ته هو جڏهن ٿورو گهڻو ڪٿي ڪنهن جڳهه تي ڪچرو هو ڏسندا آهن ته حالانڪه هو مئنيجر ليول جو ماڻهو آهي چاهي ته هڪ سو معنيٰ آئون بيٺو آهيان چار سوئيپر ۽ ٻيا ڪجهه آپريٽرس بيٺا آهن ان کي هڪ سو ڪچرو ڏسي ڪري کڻڻ جي لاء جيڪو آهي چئي سگهي ٿو چاهي ته هو چئي سگهي ٿو ليڪن آئون ڏسندو آهيان ته هو پنهنجي ڪم کي هڪڙي عام ذميداري محسوس ٿو ڪري ۽ پاڻ ان ڪچري کي کڻي ڪري ان ڊسٽ بن ۾ وجهندو آهي معنيٰ انفرادي طور تي اهي فرد جيڪي آهن اهي قومون جيڪي آهن اهي جيڪي يورپين ڪنٽريز وارا ماڻهو آهن ايترا ڊولپ ٿيل آهن جو اهي انهن ننڍن ننڍن پرابلمس کي پاڻ سالو ڪندا آهن پاڻ اٿي ڪري اڳيان ايندا آهن اسان فردي پنهنجي ذميداري کي ڪڏهن محسوس نه آهيون ڪندا جيڪڏهن اسان روڊ تي هلون ٿا جيڪڏهن ڪچرو پيو آهي ته سڀ کان پهريان اسان جي ذميداري ٿي ٿئي ته جيڪڏهن اهو ننڍو آهي يا اسان ۾ جيڪڏهن وسعت آهي قوت آهي ان کي کڻي ڪري گهٽ ۾ گهٽ سائيڊ تي ته ڪيون ان شيء جي ڪا به ذميداري ڪونهي ۽ ان کان علاوه هن وقت هر وقت صرف تنقيدي جيڪو آهي نه جائزو ٿيندو رهندو آهي. سجاول ضلعي جي هن شهر جي ماڻهن کي شڪايت آهي ته سياسي ماڻهو سندن مسئلن کان لاتعلق بڻيل آهن اسان ڳالهه ٻولهه ڪنداسين مقامي سماجي اڳواڻ فضل حسين سان فضل ڪهڙا مسئلا آهن دڙي شهر جا؟ هتي جا موجوده صورتحال ۾ هن وقت توهان روڊ تان آيا هوندا پهريان ته توهان کي روڊ جي خبر پئي هوندي ته روڊ تان اچڻ ڪيترو مشڪل آهي. جيڪڏهن آئون سمجهان ٿو ته ڪا عورت هجي ڊليوري نه ٿئي رڪشي يا ڪنهن گاڏي ۾ وجهي هن روڊ تي هلائجي ته بغير ڊاڪٽر جي ڊليوري ٿي وڃي ٿي. يعني ڪه ايترا مسائل آهن هتي جون گليون روڊ رستا پاڻي ۽ هتان کان پوء لائيٽ جي لوڊ شيڊنگ ڪافي اهڙا مسئلا هن وقت اسان اٺين بجي کان پوء پنهنجي گهر ۾ به سيف ڪونه آهيون ڇو جو روڊن تي ڦر مار ٿئي ٿي جيڪڏهن گهر کان ٻاهر نڪري وڃي ته گاڏي ٻاهران بيهاري وڃي ته گاڏي جي ڪا پڪ ڪونه ٿي هجي ته گاڏي هوندي يا نه ۽ ان کان علاوه اسان جو جيڪو مقامي هتي جي اسپتالون آهن اسڪول آهن انهي جا ڪافي سارا مسائل آهن جيڪي پيشنٽ ڪافي تڪليفن ۾ هتي اچن ٿا ڪا فيسلٽي نٿي ملي ۽ اسڪولن ۾ جيڪڏهن ٻارڙا ڇڏين ٿا ماڻهو ڪا به اها جيڪا اويئرنيس کپي ٿي ان اويئرنيس جي جنهن جي ضرورت آهي اها اويئرنيس نه هجڻ جي ڪري جيڪو وسائر ماڻهو آهي اهو ته پنهنجي ٻارڙي کي پرائيويٽ اسڪول ۾ داخل ڪرائي ٻارڙي کي تعليم ڏياري ٿو پر جيڪو غريب ماڻهو آهي نٿو پهچي سگهي يقينن ان مان اهو ثابت آهي ته اسان نٿا چاهيون ته اسان پنهنجي شهر کي يا پنهنجي ڳوٺ کي اها روشني ڏياريون جيڪا هڪڙو بلب روشني هڪڙي ڪمري کي ڏيندو آهي ۽ اها شيء اسان وٽ ڪونهي آهي. ڏاڍا مسائل آهن هتي جي شهر جي حوالي سان. توهان جي خيال ۾ ته هن مسئلن جو حل ڇا آهي؟ هن مسئلن جو حل تڏهن ئي آهي ڇو جو پهرين ته اسان وٽ جيڪا ملڪ ۾ ڪرپشن آهي اهو ڪرپشن ئي اسان جو سڄو ٻيڙو ٻوڙيو ويٺي آهي ۽ جڏهن به ڪنهن قوم کي معذور ڪرڻو هوندو آهي ته ان جي لاء ان کي ٻي ڪا به شيء نه ڏيو ان کان تعليم ۽ علم جيڪو کسي وٺو ته اهو آٽوميٽڪلي معذور ٿي ويندو هليو جيڪو معذور هوندو آهي ته اهو ٻئي جي سهاري هوندو آهي ۽ هن وقت اسان کي وڌ ۾ وڌ جيڪو 2010 ۾ ڊزسٽر ايريا ٿي ويو ان ۾ پنڻ تي مجبور ڪري ڇڏيو اسان جا ماڻهو پنڻ سکي ويا هليا آهن باقي جيڪا پنهنجي موت جيڪا منت ۽ محتاج اها ختم ٿي چڪي آهي. بنيادي سهولتن کان وانجهيل هي شهر جيتوڻيڪ مختلف مسئلن کي منهن ڏئي رهيو آهي ۽ مقامي ماڻهن سنڌ ٽي وي نيوز جي بيورو ٽائيم پروگرام ۾ مختلف قسم جا مسئلا ٻڌايا انهن جو چوڻ اهو آهي ته جيڪڏهن سياسي ماڻهو هن شهر جي مسئلن ۾ دلچسپي وٺي ته هي مسئلا ننڍا ننڍا مسئلا حل ٿي سگهن ٿا اسان ڳالهه ٻولهه ڪنداسين هتان جي مقامي سماجي اڳواڻ سائين علي محمد ڀٽو سان سائين توهان ٻڌايو ته هن شهر جا ڪهڙا مسئلا آهن ۽ هن شهر جو ماضي ڪيترو شاندار رهيو آهي ۽ دڙو شهر هن وقت انهن مسئلن کي ڇو منهن ڏئي رهيو آهي؟ ادا بسم الله الرحمٰن الرحيم ڀٽائي رحمت الله عليه فرمايو آهي ته هر هنڌ پچار پرين جي هر هنڌ هوت حضور ملڪ مڙئي منصور ڪوئي ڪوندي ڪيترا مسائل ته اسان جي شهر جا ايترا آهن جو آئون سڄو ڏينهن بيٺو چوويهه ڪلاڪ توهان وٽ ڳالهايان ته به کٽندا ڪونه. مسائلن جي وڌائڻ ۾ به حڪومت وارن جو ئي هٿ آهي. ڇاڪاڻ ته ڪم جيڪي هيٺيان ماڻهو آهن ڪم ڪرڻ وارا سي ايترا ڪرپٽ ٿي چڪا آهن ايترو نظام جام ڪري ڇڏيو آهي انهن جو هر کاتي ۾ هر هنڌ تي هر شيء تي جيڏانهن ماڻهو کي وڃڻ ٿو پئي ته اتي پئسن جون ڀريون کڻي نڪري تڏهن ڪم ٿئي اسانجو بنيادي مسئلو شهر جو جيڪو رهيو آهي سو پهرين آهي صاف سٿرو پاڻي پيئڻ جو جنهن جي لاء وقت گورنمينٽ ان کي موجود ٽائون ڪميٽي وارن کي پئسا به سپلاء ڪيا پر اهي خبر ناهي ڪيڏانهن ويا هليا اهو پاڻي ڪونه مليو اڄ ڏينهن تائين ماڻهو ان صاف سٿري پاڻي جي لاء ويچارا واجهائيندا وتن ٻيو مسئلو آهي زندگيء کي بچائڻ جو سو آهي صحت کاتو صحت کاتي منجهه به نه دوا آهي نه ڪي ماڻهو ڪي غريب جي ڪا پوري طرح ڪا دوا درمل ٿي سگهي ٿي ته ڊاڪٽرن جو اسپتالن ۾ انهن جو به پنهنجي پنهنجي بادشاهت پئي هلي ڪي غريب جو ڪنهن کي به ڪا نه همدردي آهي نه لاچاري آهي ٽين شيء آهي بنيادي تعليم جنهن سان زندگي ٺهي ٿي اها زندگيء جو مسئلو جيتري قدر آهي ته هتي اهو ڪو پڇڻ وارو ڪونهي چيڪ ۽ بيلنس وارو سسٽم ئي ڪونهي ڪنهن کي لاچاري ڪونهي سڀني هنڌن تي کاتن ۾ جيڪي به بجيٽون اچن ٿيون سي ورهايل آهن سي انهي کي پنهنجي گهر وارن گهر ويٺي انهي کي ملن ٿيون ڪو به انهي کي پڇڻ وارو ڪونهي شهر منجهه نه اسان جي صفائي سٿرائي آهي نه پاڻي جو انتظام آهي امن امان جي صورتحال به صحيح پوري طرح ڪونهي ڪا ماڻهو گهٽيون شام جو پوء پوء ڪي ٿرن وارا اتي ليٽيا پيا آهن ڪي ڦرجن پيا ڪي پٽجن پيا اهو ناڪ لڳو پيو آهي اسين انهي کي ڌاهي ڌاهي بيهي رهيا آهيون خود حڪومت جا واسطيدار ماڻهو هن شهر جا رهواسي آهن انهن ماضيء ۾ ته ان کان اڳ ۾ ڪو وقت گهڻو اڳ ۾ جڏهن محترمه بينظير ڀٽو صاحبه اها موجود هئي يا ڀٽو صاحب قائد عوام جناب ذوالفقار علي ڀٽو صاحب هو ته ان وقت ۾ تمام سٺي نموني سان اهي ڪم پيا هليا پر هاڻي جڏهن کان وٺي حالتون بدليون آهن اهي اسان کي ڪنهن به شيء جو هن شهر منجهه ڪا ڀلائي بهتري ڏسڻ جي لاء ملي ڪونه پئي هتي سڀ مسئلا سڀ آهن صفائي سٿرائي ڪونهي روشني جو بندوبست ڪونهي ماڻهو اونداهي ۾ پيا جيڪي لوفر کي جتان اچي پيو نه ٻچو نه نياڻي نه عورت نه مرد نه وڏو ڪو ننڍو ڪو بچي سگهي ٿو هر دهشتگردي جو شڪار آهي ۽ ڦر لٽ لڳي پئي آهي ڪيڏي مهل موٽر سائيڪل پئي ڦرجي ڪيڏي مهل ڪنهن کان موبائل پئي ڦرجي ڪيڏي مهل کيسا ڪٽيو ڪٽيو وڃن هليا بهرحال اهي سڀ شيون آهن پر اسانکي اسانجو ٽارگيٽ جيڏانهن اسين ان کي اچيو ڪرڻ گهرون ٿا سا تعليم ۽ صحت جو پهريون ۽ پاڻي پيئڻ جو بهترين آهي ان کي جيڪي هڪ ڪروڙ ٽيهه کان وٺي 40 لک رپيا مهيني جو باقاعدي بجيٽ ملي ٿي اهي ڪٿي ٿا خرچ ٿين سواء ملازم جي پگهار کان سواء ٻيو پئسو ڪيڏانهن ٿو وڃي ڪير ٿو کڻي ڇا آهي پر هڪڙي ڳالهه اسان سوچي رکي آهي سو ان مان اهو آهي ته گورنمينٽ اهو خود حڪومت وارا جيڪي ويٺا آهن اهي ئي ان کان نٿا پڇن اهي ئي ان جو احتساب نٿا ڪن ته ان مان اسانکي شڪ شبهات وڌن ٿا ته شايد ان جو ڪو حصو پتي آهي انهي طرف وڃن ٿا جيڪڏهن اهي پئسا هتي اسان جي شهر کي لڳن ته اسان جو ڪو مسئلو ئي ڪونه رهياسين سڀ ماڻهو لکيل پڙهيل ماڻهن جو هتي شهر آهي ماڻهو تمام لائق لائق ماڻهو هتي موجود آهن رهن ٿا نه ڪنهن کان ڪو سٺائي شيء جي لاء ڪو هو ڪوشش ڪري انهي کان صلاح مشورو وٺن ٿا هو آل نه آل جيئن انهي کي اچي ٿو تيئن ڪن ٿا ماڻهو لٽجن پيا، ڦرجن پيا، بس انهي جون انهي اوطاقون آباد لڳيون پيون آهن، ماڻهو جي ماڻهو اتي قطارن ۾ بيٺا آهن، بس هتي ڪو انهن کي پڇڻ وارو ڪونهي، وڃو آفيسن ۾ روينيو ۾ وڃو، پي ڊبليو ڊي ۾ وڃو، ڪهڙي به آفيس ۾ وڃو ته پئسا خاشا کڻي وڃو ته اوهان جو جائز ڪم ٿيندو، جي پئسا نه هوندا ته اوهان اوهان کي هلائي هلائي نيٺ ان تان هٿ کڻڻو نه انصاف آهي نه. مقامي سياسي قيادت کان مايوس دڙي شهر جي ماڻهن جو مطالبو آهي ته مقامي قيادت نه فقط جيڪي ڪرپٽ ڪامورا آهن انهن جو احتساب ڪري پر مقامي شهرين جي شهر جي مسئلن جي حل لاء پڻ جاکوڙي. اسان ڳالهه ٻولهه ڪنداسين مقامي سماجي اڳواڻ سان سائين توهان ٻڌايو ته ڪهڙي قسم جا مسئلا آهن دڙي شهر جا. سائين سڀ کان پهرين ته سنڌ ٽي وي کي جيڪو آهي سو اسان مبارڪباد چونداسين جو هو اتي آيا ۽ اسان جو جيڪو آهي سو آواز مٿين ايوانن ۾ پهچايو هونء ته ڪافي مسئلا آهن پر هتي جنهن مسئلي کي آئون هائي لائيٽ ڪندس اهو مسئلو اهو آهي ته هتان جي نوجوانن کي کيڏڻ لاء ڪو گرائونڊ ڪونهي توهان کي خبر آهي ته رانديون جيئن ته فزيڪل فٽنس جي حوالي سان تمام گهڻيون ضروري پيون هونديون آهن ۽ تنهن کان علاوه اهو آهي ته رانديگرن جو ڪافي سالن کان اهو مطالبو رهيو آهي ته خدارا اسان کي ڪو شهر ۾ هڪڙو گرائونڊ ڏنو وڃي ته اتي سٺي نموني رانديگر کيڏي سگهن ۽ رانديون جيئن ته هيلدي ايڪٽيوٽيز ۾ به شامل ٿين ٿيون ته انهن جي جيڪا صحت ۽ توانائي اها بهتر رهندي. تنهن کان علاوه هڪڙو ٻيو به مطالبو آهي اسان جو جيڪو شروع کان وٺي اسين سنڌي ادبي سنگت ۾ به آهيون ته سنڌ گريجوئيٽس ايسوسيئيشن ۾ به آهيون اسان جو اهو ئي مطالبو شروع کان وٺي هتي آيو آهي ته اسان کي هڪڙي پبلڪ لائبريري ڏني وڃي جنهن ۾ شام جي ٽائيم تي يا ٻيو فارغ وقت ۾ ماڻهو وڃن ڪتابن مان علم حاصل ڪن ناليج حاصل ڪن هي ٻه اهم ۽ بنيادي شيون آهن جن تي اسان کي سوچڻ جي ضرورت آهي. توهان ٻڌايو دڙي شهر جا ڪهڙي قسم جا مسئلا آهن؟ شهر جا مسئلا اهو ته شهر ۾ هيستائين ته ڪو به ڪم ڪونه ٿو ٿئي. گهٽيون توهان هينئر بيٺا آهيو پاڻ گهٽي ۾ ته گهٽيون جهڙيون کنڊر لڳيون پيون آهن شهر مڪمل کنڊر آهي پئسا جيڪي ٽيومو کي ملن ٿا اهي ٽوٽل جا ٽوٽل معنيٰ هڙپ ٿي ٿا وڃن پوري سنڌ ۾ هاڻي هينئر جيئن اسيمبلي جي فلور تي بيهي ڪري ايم ڪيو ايم وارن ٻڌايو انگ اکر ته 700 ارب روپيا سنڌ جا ترقياتي بجيٽ جي مد ۾ آيا اهي ختم ٿي ويا. آئون استاد به آهيان ۽ ان سان گڏو گڏ مون کي اهو فهم ضرور آهي ته جيڪڏهن مهاجر ڳالهه ٿو ڪري ته ڀئي 700 ارب روپيا سنڌ جا انهن مدن ۾ خرچ ٿي ويا ته اهي سنڌ جي ڪهڙي ڳوٺ ۾ ڪهڙي جڳهه تي واقعي به خرچ ٿيا ڏسڻ ۾ ته ڪونه ٿا اچن پوء اسان جون قومپرست ڌريون يا اسان جي سماج جا جيڪي ماڻهو آهن اسان خود آهيون ان شيء تي ڇو اسٽينڊ نٿا وٺون ته ڀئي 700 ارب روپيا جيڪڏهن خزاني مان نڪرن ٿا ته اهي ڪيڏانهن ويا معنيٰ ته اهي سڀ کاڄي ويا ته پوء مهاجرن جو به اهو مطالبو ته جيڪڏهن سنڌ جا اهي ماڻهو جيڪي پئسا کائي ٿا وڃن اهي سنڌ ۾ ته خرچ ته ڪونه ٿا ٿين تڏهن هو باغي ٿا ٿين ته اسان جون قومپرست ڌرين کي به کپي ته جيڪڏهن جيڪيون شيون منظر عام تي اچن ٿيون ته به ايترا سارا پئسا وڃن ٿا ته انهن جا پيرا ته کڄن اهي پئسا ڪير ٿو کائي انهن ماڻهن کي جيڪو سو احتساب ڪيو وڃي انهن ماڻهن جو ته ايترا سارا پئسا وڃڻ کان پوء به اسان جي سنڌ کنڊر آهي. سجاول ضلعي جو دڙو شهر ماضي ۾ نه فقط ادبي، سياسي ۽ سماجي ۽ تعليمي حوالي کان اهم رهيو آهي پر واپار جي حوالي کان پڻ هن جي هڪڙي اهميت رهي آهي. اسان ڳالهه ٻولهه ڪنداسين مقامي سماجي ۽ شهري اتحاد جي اڳواڻ سائين افضل ميمڻ سان. سائين توهان ٻڌايو ته هن شهر جو ماضي ڇا رهيو آهي ۽ هن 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 وقت ڇا صورتحال آهي؟ سائين سڀ کان پهريان اهو آهي ته منهنجو نالو افضل ميمڻ آهي. آئون اسان جي شهر جي واپاري ايسوسيئيشن جو هن کان اڳ ۾ ڇهه سال مسلسل باقاعده اليڪٽيڊ صدر رهيو آهيان نه ڪو ڪڙا ٿاڦيل هوندا آهن ائين به نه اليڪٽيڊ صدر رهيو آهيان اسان جو شهر جيڪو جيستائين تعلق آهي ته ملڪان ملڪ مشهور آهي ٺٽي ضلعي ۾ اسان جو تعليم جي لحاظ کان اسان جا ڊاڪٽرس آهن جيڪي آمريڪا ۾ آهن انگلينڊ ۾ آهن پروفيسر آهن پي ايڇ ڊي آهن چارٽر اڪائونٽنٽ آهي منهنجو پنهنجو پٽ آهي هو چارٽر اڪائونٽنٽ آهي هينئر دبئي ۾ ان جي جاب آهي منهنجي اسان جي ان کان علاوه اسان نياڻين ۾ به اسان جو شهر وڌيڪ آهي منهنجي پنهنجي ڀائٽي آهي جيڪا تان يقين ڪريو ڇهه مهينن جو ننڍڙو ٻار ڇڏي پي ايڇ ڊي ڪرڻ جي لاء لنڊن ويل آهي هاڻي اتي ڪري پئي جيڪو آخري معنيٰ ان ۾ آهي ان کان علاوه اسان وٽ سٺا سٺا اديب رهيا آهن سائين سيد اڪبر شاهه سائين پروانو ڪافي مطلب پڙهيل لکيل ماڻهن جو هي شهر آهي بلڪل. هن وقت ڪهڙا مسئلا آهن؟ دڙو ڪهڙي مسئلن کي منهن ڏئي پيو؟ مسئلا انڌير ننگري چرٻٽ راجا وارو حساب آهي قانون ڪٿي آهي سائين قانون جي ڪا شيء ڪانهي ڀٽي صاحب جهڙي ماڻهو کي لٽڪائي ماري ڇڏيون ڇا ٿيو بينظير صاحبه جيڪي اسان آئون پرسنلي اولياء عورت ٿو سمجهان ان کي گوليون هڻي ڇڏيون ڇا ٿيو ان جو سو هي انڌي ننگري چرٻٽ راجا وارو حساب آهي قانون جي ڪا شيء ڪانهي معنيٰ شام کان پوء تان مٽيندو ته تان جا موالي ڪلها ڪڍي ڇڏندا. موالي تان ڪلها ڪڍي ڇڏندا، آڪڙا، جوا ۽ گٽڪو الائي ڇو معنيٰ هڪڙي لطيفو تان ٻڌايان هڪڙي ماڻهو مون وٽ آيو ان مون کي چيو ادا هي دوا وٺي آيو هاڻي مون کي سمجهائي سمجهائي چي ڀلا پرهيز مون چيومانس يار هي گٽڪو ته ڇڏي ڏار چي يار سچي ڳالهه آهي پنهنجي زال ڇڏيندس پر گٽڪو ڪونه ڇڏيندس اهو آهي اسان ماڻهن جو حال سائين. تعليم جي حساب سان هو چوندا آهن نه جنهن قوم کي تباهه ڪريو ته تعليم تباهه ڪريو نه اسان جي شهر کي تعليم تباهه ڪيون هاء اسڪول جو حال ڏسو ٺيڪيدار پئسا وٺي ڀڄي ويو آهي الائي ڪيڏانهن ويو هليو معنيٰ سبجيڪٽ اسپيشلسٽ آهن ئي ڪون يارهين ٻارهين ڪلاس جا ڪلاس ئي ڪون ٿا هلن ڪيئن ماڻهو اهي جيڪو اڳئين جيڪي اسين چئون پيا ته انجنيئر چارٽر اڪائونٽ فلاڻ پيدا ٿيا هاڻي ڇا مان پيدا ٿيندا هٿ ويٺي ٻيڙو ٻوڙو ويو آهي. امن امان جي صورتحال آهي توهان رستو ڏٺو هوندو دڙو بٺورو جنهن جو حال ڏسو معنيٰ روز ڦرون روز رهزنيون لڳي پيون آهن معنيٰ اهو حال آهي امن امان جو هتي. شهر جا سائين کوڙ سارا مسئلا آهن هڪڙو مسئلو ناهي ته چئون هڪڙو مسئلو آهي ايترا مسئلا آهن جيڪڏهن توهان ڳڻڻ بيهندا ته هو کٽڻ جهڙا ڪونهن ۽ لاقانونيت آهي توهان پنهنجو ڏسو دڙي جي شهر کي شام جو اچي توهان ميڊيا وارا آهيو اسان پاڻ توهان کي رڪويسٽ ٿا ڪيون اها توهان جي وڏي مهرباني جيڪو اسان جي شهر دڙي ۾ توهان آيا آهيو شام جو اچي ڏسو ته دڙي جي برانچ موري کان وٺي ڪار اسٽاپ تائين ته ڪيترا پنهنجو آڪڙن جا ٽيبل لڳل آهن ۽ ان کان پوء وري ڪار اسٽاپ کان وٺي وري وڃي پنهنجو سرڪاري اسپتال آهي سول تائين ان تائين الائي ڪيترا جيڪو آهي سو آڪڙن جا پنهنجو ٽيبل لڳل آهن ان کان پوء سر عام جوا آهي ۽ پنهنجو ٺرو ته بس ڪو مسئلو ئي نه آهي ٺرو جيڪڏهن توهان ڪنهن وڪڻڻ واري کان گهرو ٿا ته يار ٺرو ته هو اڳي ڪو لڪائي ڏيندا هئا هاڻ ته اهو لڪائي ڪونه ٿا ڏين يار گهڻو کپي بس پاسي واري کيسي کي رڳو ائين ٿا ڪن ۽ چون ٿا واهه هي ٺرو اچي وٺو پوء گهڻي جو کپي سو جو ٻه سو جو پنج سو جو اها پوزيشن آهي اسان جي پوليس جي هٿ وٺيو ۽ پنهنجو جيڪو آهي سو ڏوهه ڪرائي پئي ۽ ان ۾ وارداتون ٻيون اڃا عام ٿين ٿيون سائين توهان رات جو اچي وزٽ ڪيو ته گهٽين منجهه جيڪو آهي سو ٺرائي جيڪي آهن سي گٽرن ۾ پيا آهن يا جيڪو آهي سو ڇرو کڻيو ڪنهن تي بيٺا آهن يا پسٽل کڻيو ڪنهن تي بيٺا آهن ان جي لاء جيڪڏهن ڪا شيء ڪجي ٿي وڃي ٿو پوليس وٽ ماڻهو ته چوندا يار اسان ڇا ڪيون اسان پاڻ مجبور آهيون اها پوزيشن آهي دڙي جي شهر جي اها توهان جي وڏي مهرباني جي توهان اڄ وزٽ تي آيو اهو ته اوهان کي پهرين ڪرڻو هو يقين ڄاڻو ته هڪڙو جنهن شهر جيڪو شهر منهنجي هڪڙي اندازي ۾ ته هي شهر اسان جو خاص ڪري دڙو شهر ته آئون سمجهان ٿو ته منهنجي نظر ۾ برائين جي انتها آهي دڙي جي شهر ۾ ۽ هٿ وٺيو ڪرايو پيو وڃي پوليس معنيٰ ائين سمجهي ته معنيٰ ائين سمجهي ته ڪو ڍور ۽ ڍڳي جو ڪو واپار هجي ائين پئسا وٺي ائين ئي پيو سائين ڪم هلي ٿو پيو ۽ اسان پاڻ توهان کي رڪويسٽ ڪنداسين توهان مهيني پندرهين ڏينهن وزٽ ڪيو اچو ڏسو دڙي جي شهر کي هنن براين کان بچايو اسان جو جيڪو پويون نسل آهي توهان يقين ڄاڻو ته هي جيڪي ننڍڙا ڇوڪرا ٻاهر جيڪي بيٺا آهن اهي به ڇوڪرا شام جو جيڪو آهي سو پنج روپيا يا ڏهه روپيا هنن کي ملن ٿا ته آڪڙي جي ٽيبل تي بيٺا آهن ته انهن کي چوندا ڀاء پنج روپئي جو فلاڻو انگ اسان کي لکي ڏيو اها پوزيشن آهي سرڪار دڙي جي. دڙي شهر جي مسئلن جي حوالي کان اسان ڳالهه ٻولهه ڪنداسين مقامي صحافي سائين تهان ٻڌايو ته دڙي شهر جا ڪهڙي قسم جا مسئلا آهن. سائين دڙو شهر سنڌ جو واحد شهر آهي جيڪو مسئلن جي ور چڙهيل آهي. دڙي جي سرڪاري اسپتال ۾ الحمدالله ايمبولنس اڄ ڏينهن تائين نه آهي ۽ نه ئي ڪا وري دوائون اچن ٿيون جڏهن ڪو مريض وڃي ٿو ته ان اسٽور تي موڪلين ٿا ۽ دڙي ۾ ليب ته آهي نه جيڪا ٽيسٽ ڪرائڻ لاء اهي هتان جا غريب ماڻهو يا ته ٺٽو مڪلي تي وڃن يا حيدرآباد ڪراچي ۾ وڃن. اچون دڙي شهر جي واٽر سپلاء تي چار ڪروڙ روپين جو جيڪو پلانٽ پيو هو اهي پئسا اسان جو ٽي ايم او صاحب کائي ويو هليو اڄ ڏينهن تائين پلانٽ نه ٺهيو آهي ۽ دڙي جا گٽر اٿليا پيا آهن جيڪي توهان خود ڏٺا آهن اکين سان ۽ دڙي شهر ۾ صفائي آهي ڪونه هاڻي ته محرم اچي ويو هليو آهي ته ان ۾ نه ڪا لائٽ آهي نه ڪا ڪا صفائي جو انتظام آهي دڙي شهر جو روڊ دڙي کان بٺورو جيڪڏهن ڪا مائي وڃي ٿي ڊليوري ڪيس منهنجو ذاتي ڊليوري ڪيس منهنجي وائيف جو ٿيو ان ۾ هڪ ننڍڙو ٻار اهو ايڪسپائر ٿي ويو هليو منهنجو ذاتي مون سان ائين ٿيو منهنجي وائيف سان ائين ٿيو ايڏو دڙي روڊ خراب آهي پر اڄ ڏينهن تائين نه ٺهيو آهي ٻنو دڙو ٻنو روڊ به نه ٺهيو آهي ۽ چار بجي کان پوء هتي ته ٺهرائي جيڪي آهن سي الحمدلله ٺرو پي نڪرن ٿا شهر جو ڪو معزز ماڻهو شهر ۾ هلي نٿو سگهي جيڪڏهن پوليس جهلي ٿي ته فورن فون اچي ٿي ان کي ڇڏائين ٿا. سجاول ضلعي جو اهم شهر دڙو هن وقت مختلف مسئلن کي منهن ڏئي رهيو آهي، ضرورت ان ڳالهه جي آهي ته انهن مسئلن جي حل لاء سياسي ماڻهو نه فقط اپاء وٺن پر مقامي ماڻهن جا مسئلا پڻ حل ڪن. ڪئميرا مين فاروق جان سان گڏ غلام حسين خواجه، ٺٽو.